ومرحبا بكم على شين يوتيوب الفيا أكاديمي. الفيا أكاديمي قناة تعليمية خاصة بجميع المستويات من السابع أساسي للبكالوريا في مختلف الشعب. دونك ما تنساوش باش تشتركوا في القناة متاعنا وتفعلوا الجرس باش يجيكم جديدنا، وما تنساوش زادا باش تزوروا الموقع متاعنا elviaacademy.com. دونك لهنا تلقاو ملخصات الدروس، تلقاو زادا دي سيري بالكوريكسيون بيان ديتايي متاعهم، وتلقاو des exemples de devoirs de contrôle et des exemples de devoirs de synthèse. دونك نبداو اليوم في الدرس متاعنا. بالطبيعة ما تنساوش باش تبارطاجيو الفيديو مع اصحابكم. نبداو بالدرس متاعنا étude qualitative d'une réaction chimique. C'est partie chimie pour première année secondaire. دونك الدرس هذا مهم على الاخر. دونك يعرفنا على لي كاليتي نتاع لي رياكسيون شيميك نتاعنا كما شفنا في لي ديفينيسيون. دونك باش نعملوا ان بتي رابيل شنو معناها اون رياكسيون شيميك. دونك ما لازمناش نخلطوا ما بين رياكسيون شيميك وما بين ترانسفورماسيون physique. Donc, une réaction chimique est une transformation au cours de laquelle des corps disparaissent et des corps nouveaux apparaissent. Donc, التفاعل الكيميائي اللي هي رياكسيون شيميك راهو تحول من خلاله يظهروا دي كور جدد ويختفيوا لي كور اللي حاتناهم باش يتفاعلوا مع بعضهم من الاول. داكوغ. دونك لي كور اللي يظهروا اللي يختفوا نسميهم لي رياكتيف. دونك لي كور كي ديسباريس سون لي رياكتيف، لي كور كي اباريس سون لي برودوي دو لا رياكسيون. دونك اللي خلطناهم مع بعضهم واختفاو هذاكم اسمهم لي رياكتيف، واللي ظهروا جدد هذاكم اسمهم لي برودوي. exemple الفير والسوفر. الفير والسوفر خلطناهم مع بعضهم دونك ce sont les réactifs. الفير والسوفر ils vont disparaître. شنو عطاونا السلفور دو فير. السلفور دو فير هو البرودوي دو لا رياكسيون، وهذاما ce sont les corps qui apparaissent. donc le fer et le soufre sont les réactifs. السلفور دو فير هو البرودوي دو لا رياكسيون، والفليش هذايا نقراوه دون. donc fer plus soufre donne sulfure de fer. D'accord, c'est une réaction chimique. علاش؟ على خاطرها une transformation au cours de laquelle des corps disparaissent اللي هما الرياكتيف اللي هما الفير والسوفر، et des corps nouveaux apparaissent اللي هما sulfure de fer, et ce sont les produits de la réaction. هذا هو درس réaction chimique. d'accord, bien sûr في l'équilibre des équations وبرشا حاجات اخرين نتعداو مع بعضنا. دونك اليوم باش نشوفوا رياكسيون سبونتاني رياكسيون امورسي. شنو معناها رياكسيون سبونتاني وشنو معناها رياكسيون امورسي؟ اول حاجه باش نبداو بها رياكسيون امورسي. اسكو رياكسيون نتاع السوفر والفير ايش رياكسيون امورسي؟ شنو معناها ساعه امورسي؟ باهي الميلانج نتاع الفير والسوفر reste intact si il est abandonné à lui-même. كي نحط انا فير وسوفر مع بعضهم ونخلطهم نحطهم مش باش يصير حتى شيء. ils vont être reste intact كي نخليهم وحدهم. pour que cette réaction soit déclenchée، ركزوا مع الكلمة soit déclenchée. باش هالرياكسيون هذيا soit déclenchée شنو؟ il faut porter à l'incandescence un point de ce mélange. donc باش انا déclencher. voilà شنو déclencher. donc il faut porter à l'incandescence un point de ce mélange. donc يكفي اني نشعل point ما كالميلانج هذاك راهي رياكسيون. فوالا اخزروا لها كيفاش باش تاكل لنا الرياكسيون الكل وباش تصير وقتها. donc cette réaction est une réaction amorcée. cette réaction est une réaction amorcée. d'accord. donc on fait sortir de gaz de briquet sans produire une étincelle. le gaz se mélange avec le dioxygène de l'air mais ne brûle pas. donc نرجع لكم هنا نعمل هكا في البريكية لكن ما شعلتش. على شنو اللي صار؟ باش نشوفوا مع بعضنا. lorsqu'on frotte la molette. donc نرجع لكم وقت اللي on frotte la molette هذيك شنو باش يصير؟
contre la pierre à briquet pour produire une étincelle et en même temps fait sortir le gaz. وقت اللي نزل عليهم الجوز en même temps, on constate que le gaz brûle et produit une flamme. Dans cette expérience, le gaz de briquet essentiellement اللي هو le propane réagit avec dioxygène de l'air pour donner donc قلنا الفلاش اسمه donner la vapeur d'eau et dioxyde de carbone. Donc propane مع dioxygène donne dioxyde de carbone plus eau. D'accord? Cette réaction n'était pas possible à cause de l'absence d'une étincelle. La réaction du propane avec le dioxygène ne se fait pas d'elle-même. Donc, les déclenchement de cette réaction. Donc, déclenchement de la réaction nécessite une étincelle. رجع نوريكم. Donc, نقعد نسميها احنا قدح في البريكية هكا للي تشعل. D'accord? Donc, هذيك déclenchement de la réaction. Donc cette réaction est dite amorcée. الأخرى استنتنا حتى شعلناها باش بداية الرياكسيون وهذه زاد استنت حتى خدمنا البريكية باش déclencher الرياكسيون. donc من هنا باش نستنتجوا شنو هو معناها réaction amorcée. donc une réaction chimique est dite amorcée quand elle nécessite l'intervention d'une action extérieure. وقت اللي تستحق intervention تدخل متاع حاجة من برا. D'accord? Une réaction est dite amorcée quand elle nécessite une intervention d'une action extérieure. D'accord? L'amorçage d'une réaction peut se faire de plusieurs façons. Donc, باش أنا نديكلونشي هكا رياكسيون متاعي تنجم كل رياكسيون كيفاش. D'accord? مثلا des réactions تستحق élévation locale de la température. تستحق أني نطلع لهم في التمبيراتور باش الرياكسيون متاعي تبدأ. تستحق فما دي رياكسيون يستحقوا اكسبوزيسيون على لوميير. فما دي رياكسيون يصيروا كي نحطها في الشمس انا داكوغ وقتها تصير. فما دي رياكسيون يستحقوا دي شوك اكسيتيرا. داكوغ رياكسيون امورسي راهي اون فوا امورسي راهي لا رياكسيون سو بورسوي ديل ميم. اون فوا ديكلونشيتها راهي باش تكمل وحدها. داكوغ هذه هي ديفينيسيون دو رياكسيون amorcée. تاو باش نشوفوا الرياكسيون سبونتاني. شنو هي رياكسيون سبونتاني؟ دونك باش نشوفوا الرياكسيون تاع دي تارترون افيك لو كالكير. est-elle une réaction amorcée؟ ايوا الا لا تستحق تدخل والا لا. دونك دي تارترون réagit avec le calcaire pour donner un dégagement de dioxyde de carbone. le dégagement de dioxyde de carbone apparaît dès que ركزوا لي فيه dès que le détartrant est mis en contact avec le calcaire. Donc, هو الكالكير يتفاعل مع الديتارترون ويعطينا ديوكسيد دو كربون. الديجاجمون نتاع الديوكسيد دو كربون معناه الظهور نتاع لي برودوي نتاع الرياكسيون نتاعي اباري دي كو الديتارترون يمس الكالكير. دونك الرياكسيون نتاعي هذيا ما تستحقش l'intervention d'une action extérieure. ديجا دوا ما حطيتهم على بعضهم اتفاعلوا. دونك ماهيش رياكسيون amorcée ونسميوها رياكسيون سبونتاني. دونك c'est une réaction spontanée. نتعداو مع بعض. دونك la formation de la rouille est-elle une réaction spontanée والا لا؟ دونك ريتو لهنا ريتو هذايا حديد. داكوغ دونك قعد مده كبيره للهواء. دونك تكونت الكوش الحمراء هذيك نقولوا لها احنا الزيت. دونك un barreau de fer abandonné à l'air humide se recouvre à la longue d'une couche de rouille. La rouille est produite par la réaction entre le fer حديد l'air humide. D'accord? Donc cette réaction se fait d'elle-même وحدها. Elle est spontanée. Donc مادامهم الهواء الفير تفاعل مع الهواء وحده دونك هي رياكسيون سبونتاني. بلي نحبكمش تخلطوا ما بين سبونتاني ورابيد. داكوغ خلينا لهنا في النوسيون تاع سبونتاني. دونك شنو معناها رياكسيون سبونتاني؟ une réaction est dite spontanée si elle se produit d'elle-même dès que les réactifs sont mis en présence. dès que نخلط les réactifs نتاعي راهي رياكسيون سمي ان معناها تصير راهي
réaction spontanée, d'accord? Donc ما تستحقش l'intervention d'une action extérieure. ما تستحق حتى شيء. نخلط لي برودوي نتاعي وتصير رياكسيون، تصير فيسع، تصير مخر هكاكا، ما يهمنيش في الوقت، داكوغ؟ هذيك كاركتير اخر. لكن ديك نخلط لي رياكتيف وما نستحقش اون انترفونسيون اكستيريور، راهي رياكسيون سبونتاني. نستحق اون انترفونسيون اكستيريور، راهي رياكسيون امورسي. فوالا. دونك نكملوا مع بعضنا باش نشوفوا رياكسيون اكزوتيرميك اندوتيرميك. داكوغ؟ هذه ما نشوفوهم في الفيديو الجاي. ما تنساوش باش تتابعوا بارتي 2.